هذه بما ان انتم دايرين مخصصين يوم حزن على الحسين، صح؟ مش يوم كامل. ها، مش يوم، هو شنو؟ ساعات، شهر؟ ايام. ايام، حلو. على اهل البيت كلهم. فالاعتقاد هذا نحن حنلاحظ ان الاعتقاد منزله الحسين عندكم اعظم من منزله النبي صلى الله عليه وسلم. وين هذا؟ بما انكم انتم تخصصوا في يوم حزن للحسين. جميل، سؤال. تخصص يوم في حزن للنبي مثلا، فرضنا، هو كله غير جائز. هذا ولكن أولاً. ليش منزله الحسين عندكم اعظم ومنزلة علي عندكم اعظم؟ حاضر. ارجو، لحظة لحظة لحظة. اعظم منزله عند الشيعة من هو؟ عند الشيعة أعظم منزلة بعد الله تعالى ورسوله محمد صلى الله عليه وآله وسلم هي لأهل البيت ال14 المعصومين. هؤلاء المعصومون النبي محمد بن عبد الله صلى الله عليه وآله وسلم الذي لا لا، اسمع اسمع. السيدة لا لا، هو ذكاء اصطناعي، عمره ما تكون ادلته صحيحه. مثلا جيب آية بإيش؟ بعصمتها. أقول مثلا أنا بدي أسمع. هذا اللي مصور نفسه. لا، اسمع، هذا ما تعبش عليه واجد طبعا، هذا الشيء. اي لا، هو الشركة هذه. اسمع، ما تعبش هذا احيانا بس حتى يحرف، حتى القران ما هو. اي، هو اولا لا، اولا هذا كان ما عمرك ما تاخذ مرجع، هو تاخذ انك ايش تبحث بها السريع مثلا اذا كان الذكاء الاصطناعي هذا عميل ايراني، هذا الذكاء الاصطناعي. باهي، انت جاوبني، خلينا من الذكاء الاصطناعي، تمام، حلو. مو انت، لو انا مجاوبك وايد افضل من اللي سويته. خلاص.